Donc voilà le partage d'écran. Donc je vais avec l'exercice 1, il est complexe. Donc donc le plan complexe est rapporté au repère orthonormé direct au UV. OK? Donc première question, petit a. Vérifie que moins 7 moins 4i racine de 2, c'est égal à 1 moins 2i racine de 2 au carré. OK? Donc il faut changer par la question là. Donc, donc, je أنا vais 1 من moins résultat 2i racine de 2 au carré. Voilà. Donc, je la formule a moins b le tout carré. Donc, a moins b le tout carré, c'est a carré moins 2ab plus b au carré. D'accord? Donc, voilà. Donc, a moins 2i racine de 2 au carré. Donc, c'est a carré, 1 au carré, moins 2ab, donc moins 2 fois a, les fois 1, fois b, 2i racine de 2, plus b au carré. B, c'est 2i racine de 2 au carré. Donc, 1 au carré, c'est 1. Et 2 fois 2, donc c'est 4, avec signe moins, donc c'est moins 4, i racine de 2. 2 au carré, puis à 4. Racine de 2 au carré, puis à 2. Et 2 fois 4, c'est 8. وعندنا i au carré اللي هي moins 1. Donc, je t'attends en tout moins 8. C'est bon? Donc, 1 moins 8, donc c'est moins 7, moins 4 i racine de 2. C'est bon? Voilà. Donc, tu as petit b. Résoudre dans C l'équation E, z carré plus z plus 2 plus i racine de 2. OK? Donc, comment résoudre une équation plus complexe? نحسب Donc, الدلتا. كالعادة. Voilà. Donc, ديما أول حاجة تجربوا avec les formules A plus B plus C. Si A plus B plus C égale à 0, première solution égale à 1, deuxième solution C sur A. Sinon, تعملوا A moins B plus C, qui est égal à 0, première solution moins 1, deuxième solution moins C sur A. Sinon, on calcule delta, il est haut à B carré moins 4AC. D'accord? B. في الدلتا لهنا نخدموا في الكومبلكس. Donc delta que ce soit delta positif ou bien négatif ou bien égal à 0 ديما admet des solutions. واضح؟ مش كيما في R تخدموا سي دلتا نيجاتيف il n'admet pas de solution في R. في الكومبلكس ديما عندك des solutions. B. Donc لهنا A égale à 1, B égale à aussi c'est 1 et C c'est 2 plus I racine de 2. Donc on calcule delta B carré moins 4AC. وديما لهنا في الكيسيون هذوما انت ديجا من الاول عطاك باش تحسب 1 موان 2 زي راسين دو 2 او كاري. ولا قداش لقيناها موان 7 موان 4 اي راسين دو 2. دونك ديما نتوما كي باش تحسبوا دلتا دونك ظاهره باش تلقاوها الريزولتا هذه موان 7 موان 4 اي راسين دو 2 والا عدد مضروب في الريزولتا هذه. دونك ديما الريزولتا هذه باش تلقاوها موجوده. علاش؟ خاطر نحن البيوت نتاعنا ديما دلتا، ديما البيوت نتاعنا باش نحطوا حاجه او كاري. علاش دلتا باش نكتبوا حاجه او كاري؟ باش في وسط الكاري هذاك ناخذوا بيتي دلتا. هذه ليدي نتاع الكيستيون بيتي تا اي بيتي بي. دونك لهنا كي نحسبوا دلتا b carré moins 4ac, donc b c'est 1, b au carré c'est 1, moins 4, a les voit aussi 1, et c c'est 2 plus i racine de 2, normal calcul, donc 1, je développe, moins 4 fois 2, donc c'est moins 8, moins 4 i racine de 2, c'est bon? Donc 1 moins 8, donc c'est moins 7, moins 4 i racine de 2, donc là, ديما قلنا البيت نتاعنا باش نحطوا grand delta au carré, اللي هو le discriminant. Donc, moins 7, moins 4, i racine de 2. Donc, d'après première question, petit a, et bida 1 moins 2 i racine de 2 au carré. Ou le petit delta, il y a 1 moins 2 i racine de 2. C'est bon? Donc, première solution, moins b moins petit delta sur 2a. Moins b, c'est-à-dire moins 1. Voilà, moins petit delta sur 2 fois a, 2 fois 1. Moins 1, moins 1, moins 2.
Et moins, donc c'est plus 2 i racine de 2. Donc tatine moins 2 plus 2 i racine de 2. Charge 2 en facteur. نعملوا simplification باش تقعد لنا moins 1 plus i racine de 2. C'est bon, je viens. On va deuxième solution. Donc z seconde moins b plus petit delta sur 2a. ديما هنا نستعملوا la notation de petit delta, ما نستعملوش racine de delta. واضح؟ خاطر كي نقول racine de delta ما نعرفش الدلتا est-ce que positif ou bien négatif. B. Moins b plus petit delta sur 2a, donc moins b c'est-à-dire moins 1, petit delta 1 moins 2 racine de 2 sur 2. Moins 1 en بشنحها باش يقعد moins 2 i racine de 2 sur 2, donc نحيو 2 و 2 باش يقعد moins i racine de 2. Finalement, l'ensemble des solutions dans R, c'est moins 1 plus i racine de 2 et moins i racine de 2. D'accord? Question suivante. On considère les points A, B et C d'affixes respectifs ZA moins i racine de 2, ZB moins 1 plus i racine de 2 et ZC c'est égal à ZA bar. Ok? C'est-à-dire ZC c'est le conjugué de A. B. Donc là, je vais montrer que C est un point du cercle C de diamètre AB. Je vais une réponse. Qui fait que c'est un point du cercle C de diamètre AB. نشوفوا الغيون تاع السيركل ونحسبوا الديستانس او سي. Le rayon, c'est-à-dire باش يجينا الغيون لو ميليو دو ابي. نحسبوا ال AB ديسكونت تاعها ونعملوها sur 2 وبعد نحسبوا ال OC ونشوفوها. دونك نجمو نحسبوا ال AB. كيفاش نحسب la distance AB في complexe ZB moins ZA. B sur 2. ZB moins ZA راهو le vecteur AB, c'est pas AB. كيفاش نحسب la distance AB La racine. Racine de ZA carré plus ZB au carré. Norme تاع يا جماعة باك راكم كيفاش نحسب la distance AB Si A au carré et plus B au carré. هكا اسمه valeur absolue. هكا اسمه valeur absolue. Non. Module. نورم هكا. Donc module. Donc la distance AB est la norme du vecteur AB. Donc dima la distance AB, c'est le module de ZB moins ZA. D'accord? Ou ZB moins ZA, وحدة تعطيك le vecteur AB. يعني la fixe du vecteur AB. Qui تحب تحسب distance donc module de ZB moins ZA. Donc نجم تعمل le module de ZB moins ZA, تلقى la distance AB. Il suffit de créer la distance AB. هكا ولا؟ donc الشطر نتاعها اللي هو باش يكون الغيان على خاطر AB هو الديامتر. هكا ولا؟ وتنجم وقتها تطلع زاد لا فيكس نتاع السنتر تاع الديامتر تاع AB سنتر. donc كيف باش يكون لا فيكس نتاع الميليو donc باش يكون ZA plus ZB sur 2. هكا ولا؟ وتنجم وقتها تحسب الديستانس من سي حتيكش للسنتر. supposons centre par exemple I وإلا donc تحسب CI ولازم تبينها قدر الريون. واضح؟ بي وإلا donc هذه c'est une méthode mais حسيتها طويلة شوية. وإلا السيركل التريانجل circonscrit dans le cercle الديامتر نتاع التريانجل هذاك الديامتر نتاع السيركل هو الهيبوتينوس نتاع التريانجل دونك هو تريانجل ريكتانجل. دونك نشوفوا سي AC ou BC perpendiculaire. Donc لهنا
Voilà. Donc, نستعملوا qui تفكروا بيتاغور qui يبدا عندنا. نستعملوا نجم بيتاغور زاد aussi نجم تعمل لهنا l'idée اللي انت عندك سيركل هكا ولا دونك اي سيركل de diamètre AB هنا اي cercle de diamètre AB اي point من السيركل شو يعمل مع لي بوين AB يعمل un triangle rectangle وين في السي دونك اي بوين لهنا سي ولا ام ولا اي بوين مع لي دو بوين A et B يعمل un triangle rectangle واضح c'est bon donc اي بوين موجود في السيركل مع diamètre AB لهنا les deux points تاع diamètre AB يعمل un triangle rectangle c'est bon donc انا كيفاش نبين C appartient au cercle de diamètre AB il suffit de montrer que le triangle AB est rectangle en C واضح كيفاش نبين un triangle rectangle كيما تحبوا نجم كيما قال صاحبكم نجم نعمل par exemple Pythagore donc نجم نعمل AC au carré plus CB au carré est égal à AB carré صحيح ولا Monsieur, ولا نجم نعمل لا فيكس نتاع AC complet شو نعمل voilà donc كيفاش نبين انا un triangle rectangle يكفي يكونوا les deux vecteurs هذوما orthogonaux كيفاش نبين دو فيكتور اورتوغونو كي نقسم لي زافيكس نتاعهم لازم نلقى ايماجينير بور اش معناه ايماجينير بور يعني عدد في اي بي اي يعني ولا الفا اي واضحه الفكره دونك لهنا احسن طريقه تمشي تقسم لي زافيكس على بعضهم دونك لا فيكس باغ اكزومبل دو سي ا سور لا فيكس دو سي بي ولازم تلقى ايماجينير بور واضح وهكاك لو دو فيكتور سي ا اي سي بي يوليو اورتوغونو كيفاش نبين دو فيكتور كولينيير لازم كي نقسم لي زافيكس نلقى ريال واضح donc première méthode donc il suffit de montrer que le vecteur AC et BC sont orthogonaux. Donc, ça mène la fixe de AC sur la fixe de BC. Donc, la fixe de AC, c'est ZC. ترى في البارتاج Oui. الو ارجعوا مسيو ترى في البارتاج سي بون اي مسيو نكملوها les autres c'est bon تسمعوا فيها Oui, monsieur. اي مسيو اي مسيو باهي نكملوا قلنا pour montrer que les deux vecteurs AC et BC sont orthogonaux donc il suffit de montrer que la fixe de AC sur la fixe de BC c'est imaginaire pur. Donc la fixe de AC c'est ZC moins ZA et la fixe de BC ZC moins ZB. C'est bon? B. علاش قلنا ZC نرجع ل ZC. Donc ZC c'est ZA bar. Et ZA c'est moins I racine de 2. Donc le bar نتاعو هو I racine de 2. C'est bon? Oui, monsieur. Voilà. Et ZA قلنا moins I racine de 2 مع le moins يولي plus I racine de 2. Et ZC moins ZB
ZC اللي هو I racine de 2. ZB هو moins 1 plus I racine de 2 avec signe moins ولا 1 moins I racine de 2. I racine de 2, I racine de 2, ولات عندنا 2 I racine de 2. I racine de 2 moins I racine de 2 باش نحاول باش تجينا sur 1. Donc là, 2 I racine de 2, c'est imaginaire pur. واضح؟ Donc les deux vecteurs AC et BC, ce qui donne que le triangle ABC est rectangle en C, alors C appartient au cercle de diamètre AB. D'accord? C'est bon, Kadmo? Oui. Oui, monsieur. Deuxième méthode. Voilà, donc حسبنا le centre, la fixe نتاع centre. On a supposé اللي هو I. La fixe نتاع centre c'est le milieu du segment AB, donc c'est ZA plus ZB sur 2. عملنا les affixes, لقيناه moins 1,5. وكيف كيف حسبنا le rayon نتاعنا لقيناه 3,5. من بعد كيفاش نبين اللي C موجود في الcercle? Il suffit de montrer que la distance CI égale à le rayon. Et la distance CI ou bien la distance IC, c'est égal le module de ZC moins ZI. ZC, c'est I racine de 2. Et ZI qu'on a trouvé, c'est moins 1,5 avec signe moins 1,5. Et le module, c'est la racine de partie réelle au carré, 1,5 au carré, plus la partie imaginaire au carré, racine de 2 au carré. Donc 1,5 au carré, c'est 1 sur 4, et racine de 2, c'est 2. 1 sur 4 plus 2, réduire au même dénominateur, c'est la racine de 9 sur 4 égale à 3,5. Donc c'est une autre méthode. واضحة؟ Mais, نتعاطي تبع. Question 3. Dans question 3, à tout point M du plan d'affixe Z, distinct de chacun des points A et B, on associe le point M' d'affixe Z' tel que Z' c'est égal à Z plus 1 moins I racine de 2 sur Z plus I racine de 2. D'accord? Donc, on a un point du plan M privé de A et B, on associe le point M' tel que M', bien sûr, toujours d'affixe Z' et M d'affixe Z, tel que, voilà la relation, Z' égale à Z plus 1 moins I racine 2 sur Z plus I racine 2. Okay? Première question, petit a. Montrer si l'affixe Z' du point M' est imaginaire pur, alors M appartient au cercle C de diamètre AB. Ok? كيفاش نعملوا شكون عنده une idée. مثل نجمو نبدلو هذيك 1 moins i racine de 2 مثلا نعملو z moins za sur z moins z moins zb sur z moins za. Donc, voilà, donc من الفوق عندنا الفوق شنو عندنا؟ عندنا z plus 1 moins i racine de 2 نجم نخرج سيني moins. زائد موان. Donc voilà, donc من الفوق نجم نخرج ان سيني moins تولي z moins zb ومن اللوطة z moins za نخرج ان سيني moins خاطر za هي moins i racine de 2. اي شنو نعمل بعد؟ وبعد puisque هما sont orthogonaux باش تجي imaginaire pur la fixe على fixe هذيك خاطر دونك دونك شنو ما تغنيش البكري مع تاع سيركل سيركونس هما مادامهم imaginaire pur خاطر هما sont orthogonaux la fixe نتاع AB sur la fixe نتاع la fixe نتاع M' sur la fixe نتاع M' M' B sur la fixe نتاع M' A imaginaire pur donc
appartient au cercle. معرفش. فماش ام بريم ار على خاطر زد بريم ما هي الا فيكس نتاع ام بريم. مش هو كيما البكري كي يبداو أورتوغونو appartient le cercle circonscrit. اي يعطيوني فكره في شطر فكره هذه. معناها البي ام أورتوغونال على ال ايش تقول؟ دونك تريانجل بي ام و ال دونك تريانجل ا بي ام هو تريانجل ريكتانجل en M. Donc M appartient à celle C du Et diamètre voilà, AB. donc voilà, هذه la bonne réponse. Donc لهنا أول حاجة نبدلوا لي زافيكس كما قلت صاحبتكم، من بعد لي زافيكس هذوما باش يولي لا فيكس دو بي ام، فوالا، خاطر زد موان زد بي، وهذايا لا فيكس دو ا ام، داكور. Et comme Z' est imaginaire pur, je m'en ai les affixes à la base de l'imaginaire pur. معناتها Les vecteurs sont orthogonaux. Donc les vecteurs AM et BM sont orthogonaux. Ou madame orthogonaux, yani le triangle ABM, le rectangle en M. Ou madame triangle rectangle en M, donc on a un triangle qui a un rectangle en M, automatiquement le point M, oui, موجود في cercle de diamètre AB. Où je connais le cercle de diamètre AB, c'est le cercle C. Oui. واضحة l'idée. Voilà. C'est bon? Donc Z' c'est Z moins ZB sur Z moins ZA. Voilà. Donc ça c'est imaginaire pur. Donc les vecteurs orthogonaux, automatiquement, M appartient au cercle de diamètre AB. C'est bon? Oui. Adepte à la question suivante. Donc troisièmement, puis B. Montrer que si le module de Z' égale à 1, alors M est un point de la médiatrice delta du segment AB. كيفاش نعمل؟ مش كاينه باش نرجع على l'ensemble des points ولا تطلع distance AM قد البي ام دونك M appartient à دونك médiatrice سهل برشا. هنا زد بريم زد بريم فوالا اش قلنا زد بريم نحن؟ هي قلنا زد زد ام بريم زد هي زد بي سور زد ام وزد ا زد فوالا. دونك شنو قلنا؟ قلنا هي زد موان زد بي sur زد موان زد ا، وكي ندخل عليهم الموديول شنو يعمل؟ يعمل ديستانس. صحيح ولا؟ اي شنو باش تولي لي؟ تولي لا ديستانس بي ام هكا ولا؟ هذا زد بريم زد موان زد بي sur زد موان زد ا. Qui ندخل عليهم موديول. Bien sûr, module de z sur z', c'est module de z sur module de z'. Donc, il est la distance bm. OK? Dis-moi, la distance AB, c'est module de zb moins za. Donc, il est la distance bm. Allez, m, z, ou la fixe de 1. Sur la distance am égale à 1. Donc la distance AM égale à la distance BM. Madame distance AM égale à la distance BM, c'est sûr M, manche du milieu, M ajoute في médiatrice de segment AB. Voilà, donc هذا الشيما. Donc M يكون في médiatrice. فما نرشين زاد فما نرشين أجي C'est bon? بقي ظهر لي جماعتنا احنا معناتها خاطر كان فعلا واحد يدخني مش دي كومنتاج اخرين. C'est bon? Mais, كملوا. Oui. Oui. Monsieur Oui. Monsieur كان ينجم يقول لي مثلا معناتها لو وجدي على l'ensemble des points lorsque le module نتاع Z' égale à 1.
صوت عبير كي صوت ياسمين وي وقتها تخدم على بخير روحك نفس الخدمة تستنتج وحدك اللي هو الميدياتريس أي فوالا. مش وقتها وحدك تقول اللي هو فينالمون تاع ميدياتريس كيما ينجم يطلع سيركل كيما ينجم يطلع دغوات كيما ينجم يطلع سيجمون كيما ينجم يطلع دومي سيركل كيما ينجم يطلع ارك الله اعلم شنو يطلع لك واضح باهي donc نتعداو quatrième question soit E le point d'affixe ZE égale racine de 2 moins 1 demi plus 1 demi I et E prime le point d'affixe ZE prime c'est égal à ZE plus 1 moins I racine de 2 sur ZE plus I racine de 2. Montrez que ZE égale à moins I. شو نبدلو هذيك ZE moins ZB sur ZE moins ZA كيف باش نعملوها؟ هذه باش نبدلوها ZE moins ZB sur ZE moins ZA ومن بعد كنعوضوها باللي كوردون نتاعها ومن بعد نحن نعملوا الموديل نحسبوه ومن بعد Monsieur, Babi montrer que ZE prime égale à moins I ou la ZE. هنا في la question ZE prime montrer que ZE prime égale à moins I. Okay. Ça, c'est ZE prime. Ben. هذا ZE هذا ZE bon اللي كتبها مش واضحة باش هذا ZE avec racine de 2 moins 1 demi Voilà, donc racine de 2 moins 1 demi plus 1 demi. Donc, نعوضوا على هنا. Juste باش نعوض. هكا ولا؟ هاي. Donc, باش نعوض ZE بالracine de 2 moins 1 demi plus 1 demi I. في النوميراتور في الدينوميناتور كيف ونعمل الكالكول نتاعي تا نلقى ZE prime. Bien. Donc, là, c'est une question de calcul, Donc, ZE, racine de 2 moins 1 demi plus 1 demi I. Et voilà, on a remplacé ZE par l'expression terre. Mais, qui fait le calcul? Là, racine de 2. Là, 1 moins 1 demi. Je te lis 1 demi. Et 1 demi I, et moins I racine de 2. Ou là, racine de 2 moins 1 demi plus 1 demi I plus I racine de 2. B. Là, فما شكون باش ترسلو يضرب في الكونجوغي صحيح ولا؟ دونك اول ريفلكس باش تعملوها باش تضرب في الكونجوغي. المشكله كي باش تضرب في الكونجوغي تحب لك نهار كامل وانت تحسب. تخيل الكونجوغي هذايا نتاع الدينوميناتور شنو هي الكونجوغي نتاعو باش يجينا racine de 2 moins 1 demi moins 1 demi I moins I racine de 2 باش تضرب على الفوق واللوط. ماك تعرفوا زد فوا زد بريم سي موديل زد. دونك هذاك علاش باش يولي كالكول برشا. بي شنو تلاحظوا لهنا؟ شنو فما لهنا؟ دونك لهنا شنو فما راسين دو 2 هكا. نحنا دو بريفيرونس نحبوا نعملوا سامبليفيكاسيون. باهي نحنا شنو هي الريزولتا نحبوا نظهروها؟ شنو نحبوا نبينوا زد او بريم حسب رايك؟ موان اي موان سي ولا شنو نعمل من الاخر؟ نضرب في الموان سي باش تظهر لي. ما هو انا نحب نوصل الى زد او بريم هي موان زي الريزولتا فينال. دونك فاش نضرب الفوق واللوطه في الموان زي
مش كوم سي ما عملت شيء، ضربت الفوق واللوطة في الموانزي. باهي خليت الموانزي هذه رايضة على روحها، هاي الموانزي هذيا اجوش خليتها رايضة على روحها، ونورمالمون هذوما الزوز اللي باش يقعدوا الكل باش يجوني واحد، خاطر انا نحب الريزولتا نتاعي موانزي. واضحة ليدي؟ دونك ضربت الفوق واللوطة في الموانزي. الموانزي هذيا الفوق في النوميراتور خليتها، الموانزي هذيا في الدينوميناتور باش ننشرها. واضحة؟ واضح. باهي ديجا لهنا الغاسين دو دو كي نضربها في الموانزي شنو تولي؟ موانزي غاسين دو دو. الموانز ان دومي كي نضربها في الموانزي باش تولي ان دومي اي. هاي ديجا قاعد نلقى فيهم انا ريتوها الفوق موان اي غاسين دو دو. الغاسين دو دو في الدينوميناتور كي نضربها في الموانزي باش تولي كيفها موان اي غاسين دو دو. الان دومي اي وملوطة عندي موانز ان دومي باش نضربها في الموان اي باش تولي بلوس ان دومي اي. الان دومي اي كي باش نضربها في الموانزي ان دومي خليوها اي في الموانزي مش ايجالا ان، خاطر اي فوا اي ايجالا اي او كاري ايجالا موانز ان. ديما اي في اي باش تجيك موانز ان، دونك اي فوا موانزي باش تجيك ان، دونك ان دومي اي في الموانزي باش تولي لك ان فوا ان دومي باش تجيك ان دومي. وكيف كيف اي في الموانزي باش تجيك ان باش نقعد لك راسين دو دو. فوالا دونك عندك راسين دو دو منا لوطا، عندك راسين دو دو الفوق، عندك ان دومي الفوق، عندك كيف كيف ان دومي لوطا، عندك ان دومي اي كيف كيف موجودة ان دومي اي، موانزي راسين دو دو موجودة الفوق وموانزي راسين دو موجودة لوطا. دونك لي دو كونتيتي هذوما سون ايغال. عملنا سامبليفيكاسيون تحصلنا على موانزي. واضحة الإيديا يا جماعة؟ وي مسيو. شكون ما فهمش الإيديا؟ انت تحب تتحصل على موانزي، دونك تضرب فوق اللوطة في الموانزي. كان جات الريزولتا نتاعك تحب تتحصل على دو زي، تضرب فوق اللوطة في الدو زي. تحب تتحصل على اي، تضرب فوق اللوطة فوق اي. وهكاك تسهل الكالكول على روحك، سينو تقعد نهار كامل وانت تحسب. سي بون اون بو افونسي. وي مسيو. Donc finalement ZE' égale à moins I. Voilà. Mais on va la dernière question, donc quatrièmement petit b. Déduire la fixe de chacun des deux points d'intersection de la droite delta et du cercle C. Donc comment déduire que la fixe de chacun des deux points d'intersection, l'intersection تاع شكون هنا؟ تاع droite delta والسيركل. والسيركل C. واضحة؟ باهي نفكركم شكونو دلتا. دلتا هو الميدياتريس نتاع ا بي، سميناه دلتا. صحيح ولا؟ كيف نعملوا؟ فما بوان ظاهر ساعة. بوان او والبوان الاخر معناها علاش بوان سي البوان معناها كي تبدا المليون عرفت. باهي باش يكون ساعة موجود. لحظة باش يكون الاول نبداو في الاو. الاو اسكو موجود في السيركل؟ موجود. علاش موجود في السيركل؟ مش موجود الاو خاطر اورتوغونال الاو بري تبعوا معايا تبعوا لهنا. troisième question petita. شوش عاملة؟ Montrer que si la fixe z' du point M', هنا راه يحكي في الكاس général, M' راهو point quelconque, est imaginaire pur, alors M appartient au cercle C. يعني أي point M' tel que l'image نتاعو باش تكون معناها imaginaire pur, alors
l'antécédent, يعني le point M, بيكون appartient au cercle C de diamètre AB. Voilà. Est-ce que نحن E' est imaginaire pur la fixe نتاعو voilà هاكا Z E' imaginaire pur ترى فيه اي اي مادامو imaginaire pur l'antécédent نتاعو شكون l'antécédent نتاعو ما هو وين باش يكون موجود في السيركل سي سي دو diamètre شكون ابي AB ابي هذه هي الحاجة الأولى دونك بينا اللي الأو موجود في السيركل دو diamètre AB باهي l'essentiel في السيركل سي باهي توا باش نشوفوا اسكو او موجود في الدلتا ولا لا باش من بعد نقولوا اللي هو موجود في الانترسيكسيون باهي نتعداو troisième question بيتي بي قالنا si module de z prime égale à 1 تاع l'image alors M est un point de la médiatrice delta. Donc M est un point de delta. نرجع للإيماج تاع Z E prime كي نعمل الموديول نتاعو هذا الموديول تاع موان زي نلقاو 1 باش يفيريفي الكونديسيون هذه troisièmement اي بيتي بي l'intersection Donc le point M يعني le point E وين موجود موجود في الدلتا واضح donc لهنا Z E prime الموديول نتاعها قال 1 يعني مش ال E prime M c'est-à-dire E في عوض M تحط E في عوض M prime تحط E prime donc E est un point de la médiatrice delta c'est bon مادام E موجود في السيركل وموجود في وموجود في الدلتا donc موجود في l'intersection c'est bon deuxième point attends مسيو المليون نتاع AB هو نفس المليون نتاع الأو والبوان الأخرى نورمالمون milieu تاع AB سيجمون AB ايش بيه هو نفس المليون نتاع البوان أو والبوان الأخرى خاطر فما دو بوان علاش هو نفس خاطر البوان الثانية زادا appartient للسيجمون وللسيركل خاطر قال لي دو بوان هما دو بوان دونك البوان الثانية شكون البوان الثاني البوان الثاني هو باش يجي مليون تاع AB والمليون تاع لي دو بوان هذوك معني باش نطلعوا لا فيكس نتاعو لهنا قالنا اون ديدويغ شكون الفاغ نتاع العكس نعملها تكون البوان الاخرى تكون زد نتاعها ايجالا اي اي علاش بلهنا علاش فما شكون قبيله قال لي سي فما شكون قبيله قال لي سي انا قلت سي خاطر علاش appartient سي au cercle ou C appartient au cercle, mais est-ce que C appartient à delta? لا ما نعرفوش Donc voilà, علاش ما نعرفوش علاش n'appartient pas على خاطر الموديول نتاعها ماهيش voilà donc خاطر الكونديسيون هذايا بيتي بي mais je vérifie انا كي ناخذ سي هو سي زد سي زد سي هو البار نتاعو هكا ولا البار نتاع زد سي ولا اي اش بيه البار قدا زد سي ما هو اي راسين دو دو قدا الموديول نتاع اي راسين دو دو ما هو راسين دو دو اسكو قال 1 الموديول لا دونك باش يكون موجود في السيجمون ا بي لازم يقال 1 صحيح ولا اي دونك هذاك علاش لو بوين سي n'appartient pas وي اوكي اي باهي دونك لهنا نجمو ناخذو كيما قلت البار نتاع الاو البار شنو هي البار نتاع الاو اي كيف لهنا ناخذو البار نتاع او بريم زاد البار نتاع او بريم باش يجينا اي
Est-ce que I le module نتاعو 1 oui module نتاعو 1 donc appartient ou كيف Z imaginaire pur donc موجود في السيركل واضح باهي نتعداو توا للجيومتري dans l'espace donc exercice 2 l'espace est rapporté à un repère normé direct ou IGK donc on considère les points A de coordonnées 0, moins 1, 0, et B de coordonnées 1, 1, 0, et C de coordonnées 0, 0. Mais, première question petit a, déterminer les composantes du vecteur AB vectoriel AC. Alors, كيفاش نعملوا produit vectoriel? نحسبوا ال AB وال AC ونعملوا ال produit vectoriel نتاعو. Voilà. AB, كيفاش نحسب AB? XB moins XA. Donc, XB moins XA, YB moins YA, ZB moins ZA. كيفاش نحسب AC? Donc, ZC moins ZA, ZC moins ZA, ZB moins ZA et ZC moins ZA. OK? B. Donc, le vecteur AB, c'est 1, 2, 0. Le vecteur AC, 0, 1, 1. OK? B. Je n'ai directement حطيت le résultat. B. كيفاش نحسبوا le produit vectoriel? الكومبوزونت الأولى شنو نعمل؟ نحي اللينيا الأولى كوم سي باش نغطيها ونحسب الديترمينون هذا اللي قاعد 2 1 0 1 قد ايه الديترمينون 2 fois 1 2 moins 0 donc c'est 2 واضح donc باش تحسب الكومبوزونت الأولى تشطب اللينيا الأولى تقعد ligne 2 ligne 3 وتحسب déterminant d'ordre de 2 fois 1 2 moins 0 fois 1 c'est 0 2 fois 1 c'est 2 من بعد اللينيا الثانية باش تحسبها composante الثانية تشطب اللينيا 2 وما تنساش تحط ان سيني موان من برا بالكل يقعد يستنى دونك تنحي اللينيا الثانية تحسب déterminant باش يقعد 1 0 0 1 1 fois 1 c'est 1 moins 0 باش يقعد 1 ما تنساش سيني موان تحط moins 1 ديما في اللينيا الثانية تحط ان سيني موان تتعدى توا للتروازيام لينيا تشطبها باش يقعد déterminant 1 0 2 1 1 fois 1 c'est 1 moins 0 c'est 1 voilà le vecteur اللي تحصلنا عليه اللي هو produit vectoriel des vecteurs AB et AC 2 moins 1 mais تعدي توا question suivante on déduire que les points A, B et C définissent un plan P. Mais, كيفاش توا 3 points يعملوا un plan؟ شو يلزمهم باش يعملوا un plan؟ يلزمهم ما يكونوش كولينيير. أول حاجة ما نقولوش les points collinaires. كوبلانير ما يكونوش كوبلانير. نحكي على 3 points مش نحكي على 4 points. كي نحكي على 4 points وقتها نحكي كوبلانير. لازم يكونوا نو أليني. Très bien, donc voilà, donc تردوا بالكم في لي ديتاي هذوما راك تكتب كلمة غلطة وتخرج فرحان اللي انت جاوبت بالصحيح وبعد تاخذ صفر. donc تردوا بالكم. راهو كل كلمة بحساب على 0.5 ولا على 0.25 وتبدا تنقص تلقى روحك في عطف تجيب 15 تلقى روحك جايب 11 وتقول كيفاش وظلموني وكل. donc رد بالك في الريداكسيون في الكلام اللي تقول. باش يكونوا 3 points définissent un plan يكفي يكونوا ماهمش alignés. ما نجمش نقول على لي بوين كولينيير نحكي على لي فيكتور وباش نقولوا كولينيير كي نحكي على 4 بوين وقت نقول كوبلانير دونك لهنا باش يعملوا ان بلان يكفي يكونوا نون الينيي توا كيفاش نبين دو فيكتور كيفاش نبين 3 بوين نون الينيي شي لازمني نبين نعملو ديتيرمينون لازم يكون ديفيرون قبل مش كولينيير. Les vecteurs non collinaires. Voilà, donc l'année qui se 3 points non alignés, il suffit de montrer que les vecteurs AB et AC ne sont pas collinéaires. Voilà. B.
كيفاش نبين توا دو فيكتور ماهمش كولينيير يكفي لو برودوي فيكتوريال نتاعهم يكون ديفيرون دو شنو de vecteur nul. Vecteur zéro. فيكتور نول تري بيان علاش مش ديفيرون دو زيرو خاطر باللي سكالار. خاطر برودوي فيكتوريال هو اسمه برودوي فيكتوريال يعطي ان فيكتور et برودوي سكالير يعطي ان سكالير عدد هذا الفرق واضح دونك لهنا كي باش نبين دو فيكتور ماهمش كولينيير يكفي نحسب لو برودوي فيكتوريال نتاعهم نبينو اللي هو ديفيرون دو فيكتور نول مادام le produit vectoriel il est différent de vecteur nul donc هما ماهمش collinéaires et comme les vecteurs ماهمش collinéaires donc les points ماهمش alignés ومادام هما ماهمش alignés وقتها ils déterminent ou bien ils définissent un plan هذه la rédaction لازم تقولوها واضح مش ديريكت تحرقوا des étapes ديريكت تمشي ولا هنا معناها فاش قام تحسب ديتيرمينون شكون قال لي ديتيرمينون كيل ديتيرمينون عنديش ديتيرمينون هنا ما نجمش نحسب ديتيرمينون اي مسيو غلط في ما نقول البرودوي فيكتوريال قلت ديتيرمينون دونك خاطر هنا راه قال لك اون ديدوي راه يعني من اللي قبلها Donc AB vectoriel AC différent de vecteur nul, alors les vecteurs AB et C ne sont pas collinéaires, alors les points A, B et C ne sont pas alignés, donc ils déterminent un plan P, il est roi ABC. D'accord? Voilà. Oui. Petit C, je vais vérifier qu'une équation cartésienne du plan P est 2x moins y plus z moins 1 égale à 0. Mais, je les aime les جماعة بالنسبة l'équation du plan cartésien. Vecteur normal. Les aime les vecteurs normal. Le vecteur normal, شنو هي les composantes نتاعو A, B, C. هكا ولا منين نجيبو الفيكتور نورمال؟ من البرودوي فيكتوريال. من البرودوي فيكتوريال. B. Je vais comme سؤال. Quand j'ai le produit vectoriel, par exemple 10, 20, 30. Voilà. نراهو البلان تاعنا عنده une infinité des vecteurs normaux. Donc انت لهنا ديما تاخذ اصغر فيكتور. هما كولينيير. Les vecteurs normaux الكل على البلان هما كولينيير. اش معناه كولينيير؟ يعني كل فيكتور يتكتب بعدد في الاخر. معناه انت كي يجيك لهنا ان برودوي فيكتوريال حسبته تلقاه 10 20 30 نجم تاخذه هو راه فيكتور نورمال وتكمل تخدم من بعد تعوض بالبوان وتطلع الدي من بعد ترسيلك في ليتاب الاخرانيه تعمل سامبليفيكاسيون ولا تخرج 10 سون فاكتور دونك لهنا كي يجيك ان فيكتور نورمال 10 20 30 تخرج 10 سون فاكتور Je قالت لك 1 2 3 وتاخذ 1 2 3 ما تاخذليش 10 20 30 واضح كيف ينجم يجيك 2 4 8 تخرج 2 لبرا باش تسهل على روحك الكالكول اوكي جوست اون ريمارك هذايا اللي كومونتونا بي باغ كونطخ لهنا جانا سافا الفيكتور نورمال دونك جانا 2 moins 1 et 1 Donc, A باش ناخذها 2 البي باش ناخذها موان 1 et C باش ناخذها 1 دونك لهنا ديما هذا لو بلان تاعنا اللي هو لو بلان بي A B C ديما لو فيكتور لو برودوي فيكتوريال A B A C باش يكون ان فيكتور نورمال او بلان دونك ناخذو هو الفيكتور نورمال 2 موان 1 دونك باش ناخذ A égale 2 B égale موان 1 et C égale 1 plus D كيفاش نطلع الدي نختار اي بوان من البلان يا تختار يا A يا B يا C ديما تختار اسهل بوان شكون اسهل بوان بين A و B و C لهنا سي اسهل بوان اللي هو C
اللي هو 0 0 1 خاطر فيه برشا زيروات تعوض. Donc le point C de coordonnées 0 0 1 appartient au plan P. Donc نعوضو l'X ب0, l'Y ب0, Z بال1. Donc 1 plus D égale à 0. Donc D égale à moins 1. C'est bon? Oui. Ben. Donc finalement, le plan P, c'est 2x moins y plus z et d égale à moins 1. Voilà le résultat interne. Ben. Je t'ai la question 2. On considère le plan Q, x plus y moins 2z plus 1 égale à 0. OK? Montrez que les plans P et Q sont séquents et que l'intersection est la droite delta. Voilà. Ouais. C'est les positions dans les plans. Qui fait une je me coule. Il y a séquent, Il y a tangent, il y a distant. Distant. Il y a parallèle, il y a séquent. C'est à faire parallèle, femme zozanoïa. Il y a ma parallèle ou la strictement parallèle. Adrien, je me coule en parallèle, confondu, il faut qu'on parle. كيفاش نعرف اللي هما ماهمش فوق بعضهم بك دي هذاك ينجموا هذوما يكونوا كيف كيف الأ والبي والسي يسوفي دي ماهمش كيف كيف وقتها ماهمش كونفوندو بي كيفاش نبين كيفاش مسيو تعدلت القماح اللي قلتها تا شنو الفرق بين كونفوندو وماهمش كونفوندو معناتها فوق بعضهم ولا بك دي اوكي بي ساعات يبدا عندهم نفس الفيكتور نورمال باش تفرق اللي هما كونفوندو ولا لا بك دي كيبدا عندهم ماهمش نفس الدي دونك ماهمش فوق بعضهم يتسمى strictement parallèle. كيفاش نبين دو بلان سون strictement parallèles يكفي نبين اللي لي دو فيكتور نورمال نتاعهم يكونوا كولينيير هكا ولا وهذا دي ماهوش قد بعضهم لي دو هذا ماهمش قد بعضهم توا كيفاش نبين مادام ماهمش باراليل اوتوماتيكمون باش يكونوا سيكون هكا ولا وي مادام سيكون كيفاش يكونوا سيكون ينجم يكونوا بيربونديكولير والا سيكون عادي لهنا ما قاليش بيربونديكولير ولا يكفي يقول لك راهو بينهم لي سيكون كيفاش نبين دو بلان سون سيكون يكفي نبين لي دو فيكتور نورمال نتاعهم ماهمش كولينيير وي سي ولا معناتها ال سي في ماهمش باراليل يعني معناتها لي فيكتور نورمال نتاعهم كولينيير اي ما نجموش نقولوا لي فيكتور باراليل لي فيكتور كولينيير نقصد على بلان ماهمش باراليل oui, bien sûr, qui mangent parallèle, donc ils sont séquents. ينجموا séquents عادي وينجموا يكونوا séquents وهما orthogonaux. واضحة الفكرة ولا؟ Voilà, donc donc هذوما deux plans اللي هما strictement parallèles كي نشوفوا كيفاش تبين تحسب le produit vectoriel bon لازم تبين les deux vecteurs sont collinéaires يعني le produit vectoriel égale à vecteur nul وإلا تلاحظ اللي واحد من les vecteurs normal يتكتب alpha fois l'autre يعني يولي وقتها زادا collinéaire و quelle est l'intersection c'est l'ensemble vide c'est bon qui يبداو séquent une droite. Voilà. Donc, يبداو séquent. Il suffit de montrer que leurs vecteurs normaux هنا يكونوا ماهمش collinéaires.
يعني le produit vectoriel est différent de vecteur nul, ou bien, quel que soit alpha appartient à R, le vecteur normal NP est différent de alpha fois NQ. B. Aucune réponse séquente ou perpendiculaire. Bien sûr, la dit à l'intersection, c'est une droite. Aucune réponse séquent, en même temps, ils sont orthogonaux, les deux plans. Ils perpendiculaires, les deux plans. يكفي نبين ان les deux vecteurs normaux نتاعهم يكونوا orthogonaux. كيفاش نبين deux vecteurs orthogonaux؟ نحسب produit scalaire لازم يطلع زيرو. واضحة الفكرة؟ واضحة الفكرة ولا إيه؟ يا جماعة؟ واضح. Mais كي يبداو سيكون dans l'intersection تاعهم قلنا c'est une droite هكا ولا إيه؟ Ben. كيفاش نطلع الريبريزونطاسيون بارامتريك نتاع الدروات دلتا؟ نعملوا équation. Donc voilà, donc نعمل un système في l'équation P وفي l'équation Q. هكا ولا السيستم هذايا فيه trois inconnus اللي هما x y و z mais عندي seulement deux équations. أنا في السيستم لازم على قد les inconnus على قد les équations. شنو نعمل هنا باش يوليو عندي deux inconnus et deux équations. Je pose z égale à alpha. تحب z تحب x تحب y comme vous voulez. تبوزي واحدة فيهم une constante alpha وتكمل تخدم تطلع ال x وتطلع ال y و z بطبيعته alpha وهكاك تطلع الريبريزونطاسيون بارامتريك نتاعك. داكور؟ هذا وقتاش تستعملوا هذه؟ وقت ما عندك حتى فكرة على l'équation ou bien la représentation paramétrique نتاع دلتا، ما عندك حتى فكرة. ما عطاهالكش، ما قالكش كيما في l'exercice اللي عندنا montrer que la représentation paramétrique de delta est égale. كي ما يعطيكش دلتا ويقول لك طلعها تعمل هكا تحطهم في سيستم و deux équations. باهي نرجع للإكزرسيس نتاعنا لهنا عطانا الريبريزونطاسيون بارامتريك. قال لي montrer que le plan PQ sont séquents et هذه معناها كيسيون بارتي الأولى وهذه الانترسيكسيون نتاعهم. كيفاش نبينهم séquents؟ يكفي نحسب نبين اللي لي دو فيكتور نورمال نتاعهم ماهمش كولينيير. دونك لازمني نحسب لو برودوي فيكتوريال ونبينو اللي هو ديفيرون دو فيكتور نول. دونك نحسبو لو برودوي فيكتوريال. Voilà. Donc ça c'est le plan P, 2x moins y plus z moins 1 égale à 0. Et ça c'est le plan Q. Voilà. Donc ça c'est le vecteur normal du plan P. C'est 2, moins 1 et 1. Et le vecteur normal Q c'est 1, 1, moins 2. حسبنا le produit vectoriel qui est 1, 5, 3. Il est différent de vecteur nul. Alors P et Q sont séquents. Donc madame séquent, quelle est l'intersection? C'est une droite. واضح؟ باهي. لهنا عملت لكم بدو ميثود. الميثود الأولانية قلت كي يبدا دلتا انكونو يعني ما عطاكش لا دروات دلتا. كيما قلت لكم تحطوا لي دو بلان في سيستم و tu poses يا اما اكس يا اما y يا اما زد ايجال الفا. لهنا علاش اخترت الاكس؟ لهنا كنرجعوا للنونسي نتاعنا. علاش اخترت اكس بري؟ خاطر في لينونسي شكون يقال الفا؟ اكس. وكان جاي قال لي في لينونسي راه زاد يقال الفا نمشي نعوض زاد بالالفا. واضح؟ وكان ما عطاكش دروات جمله انت حر تبوز اكس يقال الفا زاد يقال الفا اللي تراها سهله تحب ترتاح منها تبوزها الفا. مي هنا خذيت اكس يقال الفا خاطر في الريبونس قال لي نحب اكس يقال الفا. بين دونك نرجعوا للسيستم. دونك لهنا
On a posé qx égale à alpha, donc je t'attire à 2 alpha, moins y, plus z, moins 1 égale à 0. Alpha plus y moins 2z plus 1 égale à 0. هنا يقول قال علاش نبوزيو في الفا خاطر راهو عندي ايكواسيون فيها 3 انكونو لازمني عندي 3 ايكواسيون مي لهنا عندي 3 انكونو مي سولمون 2 ايكواسيون هذاك علاش ما نجمش نعمل ريزوليسيون لازم واحده فيهم بوزي الفا مي دونك لهنا 2 alpha moins y plus z moins 1 égale à 0 et alpha plus y moins 2z plus 1 égale à 0. لهنا توا باش نطلع y و z en fonction de alpha. لهنا سميت à l'équation 1 et 2 كي تلاحظوا عندنا moins y et y نجم facilement نحي ل y. Donc عملت la somme. 1 plus 2 2 alpha plus alpha قداش 3 alpha moins y plus y نحى et z plus moins 2z c'est moins z. Et 1 plus moins 1, 0. نهز moins z à l'yamine, tu vois z égale à 3 alpha. C'est bon يا جماعة؟ معايا ولا لا؟ ولا من قبيلة نحكي وحدي؟ معك. اوكي. C'est bon. D'accord. Donc قداش لقينا z؟ 3 alpha. و x égale à alpha. نعوضوهم في أي équation. مثلا نعوض في l'équation 2. Alpha plus y moins 2 ou z هي 3 alpha, je te lis les moins 6 alpha plus 1 égale à 0. Alpha moins 6 alpha moins 5 alpha, y moins 5 alpha plus 1 égale à 0, donc y égale à 5 alpha moins 1. C'est bon? Donc finalement, quelle est la représentation paramétrique de delta? X égale à alpha, y égale à 5 alpha moins 1 et z égale à 3 alpha et alpha appartient à 1. Voilà la représentation paramétrique. واضحة الفكرة كيفاش تطلعوها في الكان جينيرال باش تعطيو توا دوزيام ميثود دوزيام ميثود كي يعطيك الريبريزونطاسيون بارامتريك حاضرة مادام هي الانترسيكسيون تاع لي دو بلان الدروات هذه دلتا مادام الانترسيكسيون تاع لي دو بلان شي يكفي نعمل يكفي نبين اللي الدلتا موجود في البلان بي والدلتا موجود في البلان كو مادام موجود في الانترسيكسيون دونك لازم دلتا موجوده في البلان بي وموجوده في البلان كو شنو نعمل ناخذ لي كوردوني نتاع الدلتا نتاعنا اكس واليغراي والزد نعوضهم لهنا في ليكواسيون دو بلان بي نعوض اكس بالالفا نعوض اليغراي ب 5 الفا موان 1 ونعوض الزد ب 3 الفا تكونش عليه بوان هذا تخش عليا باش نبين اللي لي بوان هذايا دو كوردوني الفا 5 الفا موان 1 et 3 الفا موجود في البلان كيفاش نبين ان بوان موجود في البلان يكفي نعوض باللي كوردوني نتاعو ونلقى ايكال 0 دونك عوضت 2 fois الفا دونك سي 2 الفا موان 5 الفا موان 1 زد 3 الفا موان 1 لهنا يردوا بالكم ما تحطوش ايكال 0 نحن نحبوا نخلطوا ايكال 0 كان تحط ايكال 0 تاخذ 0 2 alpha, moins 5 alpha, moins 1 plus 1 plus 3 alpha. 1, 3 alpha plus 2 alpha, c'est 5 alpha moins 5 alpha égale à 0. C'est bon? Donc, delta appartient au plan P. De même, est-ce que delta appartient à Q? عوضنا x ou y ou z في l'équation du plan Q كيف لقيناها égale à 0 وهكاك delta appartient à P et delta appartient à Q donc appartient à l'intersection. هذه الميثود الصحيحة كي يبدا دلتا كونو والأقصر كي نعطاكم دلتا تخدموا بهذه ديريكتومون كي ما عطاكمش دلتا انكونو وقتها تحطوا في سيستم وكيما وريتكم تعملوا ريزوليوشن دان سيستم اوكي بون قدموا يا جماعة نقدموا ولا؟ أي شيء. بي طيب باش نتعداو troisième question. Soit S l'ensemble des points M, X, Y, Z, vérifie. X carré plus Y carré
carré plus z carré plus 2x moins 2z plus 4 tiers égale à 0. Ok? Donc, c'est l'équation interne. Troisième question petit a. Montrer que S est une sphère. D'accord? Quelle est l'équation cartésienne de la sphère? De centre I de rayon R, non, x moins xi au carré, plus y moins yi au carré, plus z moins zi au carré, égale le rayon au carré. تعرفوها هكا ولا؟ أي لهنا كيفاش من l'équation هذه نوصل l'équation نتاع السفير. اش لازمني نعمل؟ لهنا هما الحقيقة هذوما c'est un début نتاع produit remarquable. Donc لهنا باش توصل l'équation نتاع السفير لازم تحط قدامك les deux formules اللي هما تاع produit remarquable a plus b le tout carré, a carré plus 2ab plus b carré, et a moins b le tout carré, c'est a carré moins 2ab plus b carré. D'accord? Donc c'est un début d'un produit remarquable. C'est bon, on travaille, d'accord? Ben. Donc هذه l'équation تاعنا. أول حاجة تعملوها les x مع بعضهم les y مع بعضهم تحطوهم و les z مع بعضهم والأعداد مع بعضهم. Donc عندنا x carré plus 2x وعندنا y carré وحدة وعندنا z carré moins 2z وعندنا 4 tiers. C'est bon? Oui. عندنا x carré plus 2x. ديما لهنا تتفكروا les produits remarquables هذم a carré plus 2ab plus b carré هي a plus b le tout carré. هكا ولا؟ الa نتاعنا قداش لهنا؟ هي x. اوكي؟ و 2ab 2 موجودة. الa هي x donc الb égale à 1. واضح علاش b égale à 1؟ وي مسيو. باش نعطيكم ميثود اخرى كيفاش تطلع بها البي. البي سهله برشا. ريتو العدد المضروب في الاكس ولا في اليغراك ولا في الزاد تقسمو ديريكت على 2. شكون مضروب في الاكس لنا؟ 2 ولا 2. كي باش تطلع البي تقسمو العدد هذا على 2. قداش 2 sur 2؟ هاكا البي يقال 1. كي يجيكم 3 اكس قداش البي؟ 3 دومي. 3 دومي. كي جي المضروب في الاكس 4 باش طلع البي 4 sur 2 يولي 2. واضحة؟ دونك ديما باش تطلع البي شوف العدد المضروب في الاكس تقسمه على 2. باهي لهنا ديما البرودوي نتاعنا ديما ناقص بي كاري ديما. دونك أول حاجة تطلع البي تزيد بي كاري باش يجيك البرودوي ريماركابل وتنقص بي كاري. فوالا البي قداش قلنا لهنا 1 ولا؟ دونك ناقصها ا كاري موجودة 2 بي موجود ديما ناقصة بي كاري. البي هي 1 زدنا 1 كاري. واضح؟ مادام زدت لازم تنقص باش كوم سي ما عملت حتى شي. دونك زدنا 1 كاري ونقصنا 1 كاري. قداش توا x carré plus 2x plus 1 au carré هي x plus 1 le tout carré. Moins 1 au carré يعني moins 1. C'est bon? نتعداو l'y تا. Est-ce que فما y carré? Est-ce que فما y؟ ما فماش y. دونك شنو تعمل؟ y هذايا كيفاش تعمل؟ تحطها y moins 0 le tout carré. واضح؟ نحن البوت نتاعنا لازمنا نخرجوا x moins xi au carré plus y moins yi au carré plus z moins zi le tout au carré égale à r au carré. باش وقت نقولوا c'est une équation d'une sphère de centre i, de coordonnées x, y, z, i et de rayon r.
Donc y carré نكتبوه y moins 0 au carré. Donc y اللي هنا 0. اش قاعدة z. z carré موجودة moins 2z. ديما ننساو السيني موان والا لي بلوس. البي جوست ركز في العدد المضروب في الزد انديبوندامون من الموان والا البلوس ما يهمكش فيه. الدو هذايا كالعادة تقسم على 2 باش تولي البي. البي يقال 1. لهنا بيان سور فما ان سيني موان. دونك انت في الدوزيام فورمول a carré moins 2ab plus b carré. ديما قلنا b carré هي اللي ناقصة. دونك لهنا 1 au carré ناقصة تزيد 1 au carré وتنقص moins 1 au carré. z carré moins 2z plus 1 au carré هي z moins 1 le tout au carré حسب الدوزيام فورمول. moins 1 au carré هي moins 1 plus 4 tiers. توا moins 1 و moins 1 moins 2 plus 4 tiers تجمعهم مع بعضهم وبعد تهزهم على اليمين. دونك شوف شو قلت. Donc, x plus 1 le tout carré, plus y moins 0 le tout carré, plus z moins 1 le tout carré. حسبناهم الكل لقيناهم moins 2 tiers. هزيناها من غادي ولات 2 tiers. واضح؟ دونك لهنا شنو قلنا هو نرجع للكيستيون تاعنا. دونك في الكيستيون montrer que S est une sphère de centre I et de rayons. Normalement, هنا راهو عطانا الغيون mais قلنا déterminer son rayon B. B. Donc x plus 1 au carré, plus y moins 0 au carré, plus z moins 1 au carré égale à 2 tiers. C'est bon? 2 tiers, تحب تخليها كيكا 2 tiers, تحب تضربها الفوق والوطا في 2 تولي 4 sur 6 وهكاكا تولي 2 sur معناتها الغاسين نتاعها تولي 2 sur racine de 6 le tout carré. Donc قداش الريون لهنا؟ Donc السفير نتاعنا السنتر نتاعها I de coordonnées moins 1 0 1 قداش الريون؟ 2 sur racine de 6. 2 sur racine de 6 ولا تنجم تقول racine de 2 sur 3 كيف واضحة؟ C'est bon? واضح monsieur. تعادل petit b. Donc petit b montrer que la sphère S est tangent à chacun des plans P et Q. On a les plans P et Q. حاضرين. B. نبدأ بالبلان P. Par exemple هذا البلان P نتاعنا. اوكي. B. هذايا السفير نتاعنا. هذايا الريون. اوكي كيفاش نبين ان بلان يكون طونجون للسفير شيلز نحسبوا الديستانس ونحسبوا قد ريون. فوالا دونك منين نحسبوا الديستانس دونك نحسبوا لي ديستانس من السنتر نتاع السفير حتى يكشر للبلان. اذا الديستانس من السنتر للبلان جات قد الريون دونك البلان والسفير سون طونجون et l'intersection هو le point H. شكون H c'est le projeté orthogonal de I sur le plan. واضح؟ كاين الديستانس أقل من الريون باش يكونوا سيكون والانترسيكسيون c'est un cercle. وكاين الديستانس أكبر من الريون وقتها فوالا دونك باش يكونوا 10 جوان ما فماش انترسيكسيون. Donc l'intersection c'est l'ensemble vide. B. On a le plan terne P on a distance من I لل P. Donc هذا le plan P و le point I هو قدامكم اللي هو moins 1 0 1. كيفاش نحسب la distance؟ نعمل la valeur absolue يكفي نعوض بال X Y بال Y و Z بال Z. Donc عوضت ال X بال moins 1 Y بال 0 ou Z bel 1. C'est bon? Racine de A au carré ou B au carré. Sur la racine de
A au carré plus B carré plus C carré. A carré dans le plan, B carré et C carré. 2 carré 4 plus moins 1 au carré c'est 1 plus 1 au carré. C'est bon. Voilà, donc le prix a 2 sur racine de 6, il est le rayon interne. Donc le plan P ou la sphère S en tangent. نفس l'idée بالنسبة للبلان Q et la sphère S. حسبنا la distance من I لل Q. لقيناها زادة tangent. واضحة؟ Oui, monsieur. واضح. Attendez une question les بعد. Quatrième question. Soit G et K les points de contact respectifs de la sphère S avec les plans P et Q. Donc, Roma, les points de contact. L'intersection. B. Justifie que le plan IGK est perpendiculaire à chacun des plans P et Q. Non. Donc, il y a le point de contact. Donc, il y a le point de contact de la sphère S et le plan P, c'est le point J. Où est le deuxième point de contact? Ah, qui fait je me elle IGK بتكون perpendiculaire لل P ou le Q. Donc, شوفوا هنا. Puisque S est tangent à P, madame S est tangent à P. Oui, tangent, le point J. Alors, شوفوا هنا. IJ est un vecteur normal. C'est vrai? IJ, c'est un vecteur normal. Et IJ appartient au plan IGK. La droite IJ مش موجودة في le plan IGK. Automatiquement, le plan IGK et le plan P sont orthogonaux. واضحة. De même, la sphère S est tangent au plan Q, oui, sur le point K. Donc, je dis IK, IK, K, c'est le projeté orthogonal de point I sur le plan Q. Donc, IK, c'est un vecteur normal au plan Q. Et IK appartient au plan IJK. Donc, aussi, le plan IJK est perpendiculaire au plan Q. D'accord? Donc, quelle est l'idée? Bien. Question suivante. Montrez qu'une équation cartésienne IGK est x plus 5y plus 3z moins 2 égale à 0. Donc, il y a l'équation cartésienne du plan. Mais, donc, je vous l'ai هذا comme si le plan IGK. Regardez. هذا le plan IGK. هذا le vecteur IJ. IJ لهنا هو الفيكتور نورمال للبلان. صحيح ولا؟ IJ مش فيكتور نورمال للبلان. Le plan P. Et IK. IK, c'est un vecteur normal لشكون؟ للQ. صحيح ولا؟ وهذا قدامكم لو بلان. انا نحب ان فيكتور نورمال للبلان. شو معناه ان فيكتور نورمال؟ باش يخرج هكا يعني. هذوما احسبوهم الزوز. هذه ورقه بيضاء احسبوها. وهذا ماشي هكا وهذا ماشي هكا. انا نحب فيكتور خارج معناه. ان فيكتور نورمال يخرج لفوق هكا. كيفاش نعمل ان فيكتور نورمال؟ هذوما الزوز لوطا احسبوهم. هذوما الزوز لوطا. واحد هكا فيكتور نورمال للبلان وهذا فيكتور هذا نورمال للبلان بي وهذا فيكتور نورمال للبوان كيو. زوز لوطا هذوما. انا نحب فيكتور خارج هكا. كيفاش نعمل فيكتور يخرج هكا؟ نعمل برودوي فيكتور فيكتوريال. واضحة؟ هذا فوقهم راه خارج. واش اللي طالع الفوق راه هذا طالع الفوق.
باش يكون نورمال للبلان هذايا اي جي كا. اش لازم نحسب؟ لازم نحسب البرودوي فيكتوريال تاع ان بي و ان كيو باش نتحصل على فيكتور نورمال. واضح؟ هذوما الزوز راهم لاصقين فيه في البلان. انا نحب ان فيكتور نورمال للبلان اي جي كا باش نجم نكتبو في ليكواسيون كارتيزيان. دونك شنو ناخذ البرودوي فيكتوريال نتاعهم باش نتحصل على فيكتور خارج البرا. واضح؟ طالع على الفوق. اوكي، كلش عليه خارج جاي للإكران تاعكم. هذا باش يخرج وين انت تغزر للإكران تاعك. اوكي، دونك شو باش ناخذ الفيكتور نورمال نتاع البلان اي جي كا باش ناخذو هو البرودوي فيكتوريال. واضح؟ حسبت البرودوي فيكتوريال فوالا. دونك هذا ان بي ان كيو لقيتو 1 5 3. عوضت الأ بال5، عوضت البي عوضت الأ بال1 باردون، عوضت البي بال5 وعوضت السي بال3. اش قعد لي؟ قعد لي دي. هكا ولا؟ الدي كيفاش نطلعو؟ يكفي ناخو 1 بوان. نجم تاخو اي مثلا. اي عندنا الكوردوني نتاعو، اي مش موجود في البلان. ما عادش هكا. دونك شنو البوان الوحيد اللي موجود في البلان اي جي كا ونعرف لي كوردوني نتاعو هو لو بوان اي. عوضت بالبوان اي ما عندي السويت نتاع ليكزارسيس. الباج ما كملتش صراحة. ليسونسيال فهمتوا لي دي. عوض بالبوان اي. ها هو البوان اي. نلقاو هادي هذا الكوردوني نتاعو اي. نزل هكاك نجم نطلع الدي. واضح؟ واضح. دونك ليكواسيون تاعنا باش تخرج اكس بلس 5 y بلس 3 z و دي كيما عطانا في لينونسي الدي باش تخرج هي موان 2. واضح يا جماعة؟ واضح سير. سي بون داكور. دونك المرة الجاية ان شاء الله نكملوا لا كيسيون بوتي 10. اوكي، ولا تو انا نبعثها لكم لا كيسيون بوتي سي خاطر apparemment سيت ما حطيتهاش في الدوسي في التصاور. اوكي، donc la question C c'est L اللي هو l'intersection du plan PQ et IGK. D'accord. D'accord. Donc voilà, donc اليوم عملنا exercice complexe وعملنا exercice géométrie dans l'espace. إن شاء الله تكونوا فهمتوا. Donc المرة الجاية شنو تحبوا نعملوا إن شاء الله؟ شنو رأيكم؟ probabilité. نعملوا probabilité إن شاء الله. اوكي، في الكلاس وين وصلت عملتوا لي لوا برنوي بينوميال وكل عملتوا l'arbre probabiliste، عملتوا variable aléatoire espérance variance. قرينا شويه بروفنا نتاع الكلاس. انا ما دخلتش في لي ديتاي معناتها. باهي اوكي داكور. دونك المره الجايه ان شاء الله نعملوا probabilité. وي شنو؟ قمنا نمشيو على الجروب الكوريكسيون. اي ان شاء الله. اوكي دونك ان شاء الله نهبطها في الجروب نتاع ليكول بوليتكنيك. اوكي اوكي mais sachant que تعمل des commentaires عاد sinon ما عادش نقرر انا. اوكي اوكي فوالا. دونك شيء طيبه وان شاء الله à la séance prochaine. اوكي.